سلام سلام كبرات تخاتل تليلوتي بخمي وعلكم كما حديركم كما يمسيكم تمليسنا مزيناكم لنا يا اب تግራይሲ አጽዋራት አለዩ ኣብቲ ግዜ ናይ ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ዝነበረ ናይ ዲዲአር ተፈጺሙ ሰራዊት ነናብ ዓዱ ነናብ ውልቃው ናብርኡ ናብ በቃ ተፋኒዩ ነፃ ኮይኑ አጽዋራት ካብ ቆላ ተንቤን ጀሚሩ ሩባታት ተከዘ ምልእቲ ትግራይ ክሳብ ደብረ ብርሃን استمارخ صوارات ناب إيد فيدرال منغستي كركب أوعى البريتوريا ألوي أوعى البريتوريا بجكا نا إثيوبيا حيلتات كاب إثيوبيا وصا زخونه حيلتات بمولهم كاب تግራይ ተጸራሪጎም ክወጹ ዝብል ከዓ ኣለወይ كاب إثيوبيا وصا زخونه حيلتات ማለት ሻዕቢያ ፋኖ شعون صومال نيرم يوم صومالنا إثيوبيا صوماليا زي كنا صومال مالتي تهاجر استوصنوا بزناي شعبيا مش شعبيا زعتو بحثيرون السوتاتيو سلازي نزيهم كاب إثيوبيا تتصراريقوم كوصو تግራይ سلاما كم قدما ختكون اتوعل نيري هو حات جن ጌታቸው ረዳ ዘይፈልጦ ጻድቃን ዘይፈልጦ بملء ጽዋራት ኣብ ትሕቲ ጎዳ ጉዳ ዓቢጣ ካብ ታንክ ክሳብ መድፍዕ ብደፎ ዝኸላሽናት ገለመለ ዓቢጣ ኣብ ትሕቲ ጉድጓድ ቀቢራ زعكس مساريا سقيلو حدا حدا وطم قلقليلو زرأنا واحد برتات قلمله ازيا اركيبا مالتي نزتوسنه هيباتون ጌታቸው زي صوارنا يلو ጌታቸው كا حبير يفلطو يجي تا عينت اصوارات تا عين خمي عينت تانكتات ولا حنت تانك ايركوبن شعو بمول ان تانكتات مدافع درعات مكاين زعبيتي مسارياتات اصوارات اب تحت غدا غدي تقبيرو ابز حجي زي مس حدا كابت وعل بريتوريان خفرس زغدده مالتي لذي ጌታቸው ረዳ ተማጉይቱ ከረክቦ ሰራዊቱን ዲዲአር ክፈጸመሉ እዚ ኸዳዕ ቁጥር ሰራዊትናና ነገረ እዚ ኸዳዕ አጽዋራትናና ነገረ ተባሂሉ ኣብ ህዝቢ ሪእኹም ይኹም ታ ዓይነት ወፍርታት ከም ዝተገበረሉ ብህወሓት ደቀንስትዮ ጽርግያ እናቀተሉ ኣብ ግዜ ጌታቸው ከምዚ ኮይነና ኣዋልድ ሕዋትና ኢሎም ጎስጓሳት እናገበሩ ባዕሎም እናቀተሉ ሃንግ መስሪቶም ሰይጣውን ዝኾነ ሃንግ መስሪቶም ንሓንቲ ዛ ቆርባዕ ሞባይል ኖኪያን ክወስዱልካ ካራ ገይሮም ማዓንጣኻ ጥብሕ ይብሉኻ ዝልዝል ይብሉኻ زيهم هو حد مسرتهم مالتي رأي وما بجزي جيتاچو ጸጥታ የለ ሰላም የለና ተባህለ ጌታቸው በህዝብ ክፍንፈን ህወሓት ዘይገበረተ የላን ያ ህወሓት ታይ ዘይገበረት ኩሉ ዓይነት ክፉእ ነገራት ጌታቸው ረዳ ጻድቃን ዝጽልኡሉ በህዝብ ተቀባልነት ዝስእኑሉ ሰላም ናይ ትግራይ ዝፈርሰሉ ውዕል ፕሪቶሪያ ملؤ بملؤ أبدو تزعتولو هو حد سريح شعونا بشعبيات أميدا تزرع أخمو مقليا زي بلو مفنك على منغستي قبل علقيتاتشون صاد كان انت خايدو بزح نجر تفصيمو قدود عسكرنا تمسريتو مقليا زي بلو من اساي تقراي تقفيفو ناب قدود عسكرنا آتيو سراويت مشات من السودان تجميرو مقليا زي بلو من اساي تقراي ابزي فلطو خوينات اب السودان آتيو تأفئو يتأفئونالو يشيطالو خمتو كل غزي نغلصو نحانتي 3 كيلومتر كيدا كاميرا سئيلات مص دفعات صلاي اصنيعات مص 3 كيلومتر نعانت هدورنتيا بحد سبيل وطوا اللونا هو حدسي نحنتي 3 كيلومتر كيدات مصنع ستقبر درون
بحادة سب أيت تكوس مناورة مفرار حيبلا سقيلا عفت مسل ولا حنت زي بلا مالتي زعينت تكبارات كتفصم صنيحه هوحت تانكتات حجي سلام ኢትዮጵያን ምዝራግ ሻዕቢያን ህወሓትን ምጽመዱ ብሙሉ እንተን ታንክታት ካብ ጎዳ ጉዱ ወጽን መዳፍዕ ወጽዩ ዛትሪዋ ዘለኹም ታንኪ አብራያ እዩ ራይዎ ዛ ታንክ ዚያሲ ካብ ድሮን ተሸፊና ማለት እኮ እዩ ቆጽል ገረም ኣብ ትሕቲ ገረብ ኣቀሚጦም በቃ እዚ መከላኸል ድሮን ናይ ህወሓት ዛ ድሮን ዚኣ ኣብ ልዕሊኣ ወይ ከኣናታ ኦፕሬተራትን ተኮስትን 10 ሰብ ተኮይኖምሲ ታ ድሮንን ቶም 10 ሰብን ህይወቶም ሲኢኖም አለው ታባ ታንክን 10 ሰብን ህይወቶም ሲኢኖም አለው ወላ ሓንቲ ራይዎ ኣኺልዋ ያዚያ በቃ خلاص ተማሳሲላ ማለት እዩ ኣብ ራያ ዓዘቦ ታንክና ህወሓት ኣብ ራያ ዓዘቦ بخمز تشفينا تركب مالتي سلازي هوحات كاب تانك خساب مدفع كاب بومبا خساب معليا زي بلو اصوارات اب غدا غد تعبيت تصنحه اب برخاتات اب دفاعات اب سراويت اختي تاتولا حنت خلل اب اثيوبيا بفيدرال منغستي حقي انت عبيو دشكا كاب دشكا زعب اصوار تعتق كلل ولا حنت يلان كلن كللات رايو برين دشكا بقى تزنوح اصوارو من زعبين نسي دشكا كمان I don't know انا رغصنيا يكونكم جن تنويحن شم هوحات جن تانكي مدفع مش شعبي ركبات مسفانو مش سلام اثيوبيا زيدلي حيلتات ازي نهوحات هيا قطقطن ازي اب تግራይ ኩናት هيا صوعن حسبو تግራይ تنويحو برين مسدشكا ጥራይ ክትውነን ዝግባ اب تግራይ ግን ፌደራል መንግስቲ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ عاطقو ዘሎ አጽዋራት ኣብ ትግራይ አሎይ ማለት ምዕቡል ይኹን ዘመናዊ ይኹን አይኹን ብዘ ይገድስ እዚ አይፍቀድን በሕግ ፌደራል አይፍቀድን ክልላት ኢትዮጵያ ዘይ عاطقو ህወሓት ኣብ ትግራይ ክትሕዞ አይፍቀድን ትግራይ መን ስለ ዝኾነት ያ ካብ ኩለን ክልላት ታይ ስለ ዘለዋ እዩ ማእከላይ መንግስት ትግራይ ዲ ናይ ፌደራል ስለዚህ እዚ መጥቃዕቲ ዘይኮነስ ካል የምጽ ወይ ካይ ጽውዒ እዚ ህወሓት ትገብሮ ዘላይ ሶ አብራያ ዓዘቦ እዛ ታንክ እዚኣ ገረብ ተሸፊና ብቆጽል ተሸፊና ድሮን ያ ይኸይትሪያ ተባሂሉ እንህትልኩም ከምዝ ኮይና ማለት እዩ ኩለን ታንክታት ኣብ ትግራይ ኣብ ሰራዊት ዘለዋ በቃ እዚ መከላኸል ድሮን ዘን ታንክታት ዚን ንመንእሰይ ትግራይ ከጥፋ ኣብ ትግራይ ዘይሓዊ ዘይዓርፍ ኩናት ክጽዋዓ ተዘይ ኮይኑ መተካእታ ዝኸውን ኣቁሑ የብለን ኣጽዋራት ሙሉ መዓልቲ ተኩሸን ካላይ መዓልቲ ዘይደግመን ሙሉ መዓልቲ ከማን አንውሕ የለኹ ምክንያቱ ካቤሎ ሓደ ዘአረጋ ክብለኩም ከለኹስ ተቀሚጠን ኣብ ጎዳ ጉድ ዝጽንሓ ታንኪ ኣነ ብዙሕ አፍልጦ የብለይ ንበር ክትንቃሳቀስ ኣለዋ ተቀቢራ ተቀሚጣ ጸኒሓሲ ብዙሕ ጸገማት ያትፈጥር ተዘይተጋጌ ኣብ ዝተወሰነ ግዜስ ምንቅስቃሳት ክትገብር ክትክእል ኣለዋ መስለን ሶዛንተን እዘን ታንክታት ዚን ቁሙጣት ንብረት የነ ህወሓት ኣብ ትውልዖ ኩናት ሓንሳብ ምስተኮሳዝ ደግማ ይመስለንን ሓንሳብ ኣቕሓ ምስ ኣባላሸዋ መተካእታ ቀያር ዝረኽባ ይመስለንን
سنعم سنانعم بحاصيرو نمنእሰይ ትግራይ مرقفن نهزب تግራይ زي عارف كوينات مصوعن ينزن تانكታት زين ذا تانك زيا تصعينا بمقالخ تحلف كلا ذا تانك زيا تصعينا بزخونه ختما تحلف كلا ذا تانك زيا تصعينا ወይ ተንቀሳቀስ ከላ ኣብ ዝኮነ ቦታታት ትግራይ ፌደራል መንግስቲ ግብረ መልስ አይህብን ማእከል ከተማ መቀለ እንድሕር ሓሊፋ ተጻዒና ሲ እንታይ ሊሱቅ ክብል ፌደራል መንግስቲ ግብረ መልስ ክግደድ ናይ ግድን ግብረ መልስ ክግደድ ኩብራት ተኻታተልቲ ሊሎ ቲቪ ስለዚህ ህወሓት ባዕላ ፀዊዓ ንህዝቢ ትግራይ ኣብ ዘይወጾ ሓደጋ እእትያቶላ ኣይፍቀድን እዩ እዚ ዓይነት ተግባራት ኣብ ትግራይ ኣብ ክልላት ኢትዮጵያ ሲ ኣብ ኩለን ክልላት ካብሬን ካብ ደሽካን ላዕሊ بفتصم كل بقى زنو حبرت دشكا يمسلن تزي تغاغي زلوم كمان يمسلن نيتم كالوت كللات ግን دشكا انت خوينو اسو كمان بقصري فيدرال منግስቱን بزفلጦ تزي كوينو كمزه ህወሓት ኣብ ትግራይ ተንሻራሽሮን ተንቀሳቅሶን ንኾይናት ትጽዋዓሉን ዘላ ግን نهزب تግራይ ኣብ ዘይድለ ሓደጋ ዘእቱ እዩ نهزب ትግራይ ናብ መከራ ናብ ክወጽ ዘይክእል ኩናት ናብ ክዓርፍ ዘይክእል ኩናት ዘእቱ እዩ ንሪኦውን ኣለና ነዝን ወዲ ከምዝን ንምህራም እዩ መዓልታዊ ደብዳባት ናይ ድሮን ዝፍጸም ዘሎ ኣብ ትግራይ ስለዚህ ኩሉ ኣብ ትግራይ ዝግበር ዘሎ دبدابات ناي درون يخون دبدابات ناي نفرت خوينات هوحات بزصوعتون هوحات بزرعيتو سلام ناي إثيوبيان مزراق منقسقاساتن يو زفصم زلو العلب بيلو فيدرال منግስቲ ካብ ባህር ዳር ይኹን ካብ ደብረ ዘይቲ ተበጊሱ ኣብ መቐለ ይኹን ኣብ ካልኦት ከተማታትን በረኻታትን ዓድታትን ገጠራትን ትግራይ ይድብድብ የለን ጸገማት ናይ ኩሉ እዝን ብሎ ዘለና ተግባራት ናይ ህወሓት እዩ ኩሉ ጸገም ትፈጥር ዘላሲ ህወሓት ሕሰቡ ታንኪ ኣብ ሓደ ማለሲ ርእሱ ዝኸኣለ ንዓኣ ዝኸውን ድፋዕ ኣለዋ እዚ ቆጽለ ዝራይዎ ወላ ንሱ ጌርካውን ኣብ ትግራይ በቃ ሎማ ኣብ ሕሰቡ معبل زماني خمتنا يتمالز قلت قو إثيوبيا عتقات زل عتقات كاب مدفع كساب درون مسؤومة كلا خلنا كل نجر إثيوبيا كو كم إسرائيل كم بعل معبلات هجرات يتريفوا زلوا أبنت أب إسرائيل سي زخونة أزوار تتكيسو اللار مالو نتا أزوار كا أب سماي كله يبرعنو مالتي ስለዚህ ጥራይ ዘይ ዓጠቀቶ ኢትዮጵያ ዞን ኣብ ማእከል አዲስ አበባ ይህሉ ኾኒ ቀሲሉ ኻን ኣብ ኩሉ ቦታታት ክዝርጋሕ ይኽእል እዩ ኢትዮጵያ ክትገብሮ ትኽእል እያ ኢትዮጵያ መሓዛ እስራኤል መሓዛ ኣሜሪካ بحاصيرو خمت مال زغلصقو مستي استراتيجيكاويت بوتا ناي عالم مخانان قطبان صطتان بوليتيكان ناي عالم زنقاسقسلا مخانان زصل اخي ترفئن دغفتان محازتان فتوتان تجديدن مالتي قداش بوتا سلازخونه نعالم إثيوبيا سلازخ ترخبت خليانا مبالي شو ازتات كريو خلنا نابنا ذات هانك زياسي كمز مخانا طراي زيكونس اتي نزات هانك زيان نمعناو زغبر او زطف هيوت رايو ذات هانك زيا خمت انت بز غلصكو حنساب تكوشا مقايري اقحسينا ويكا تتكواسون حصيروا صباح اب كوينات ايتوعلني يالهم مسوعلت ግን ነዚያ ተባሂሉ ማዕላያ ዘይብሉ ህይወት ይخفل ማለት
ስለዚ ኣብ ትግራይ ብጣዕሚ ህወሓት ብዝፈጠረቶ ክፍኣት ኣብ ልዕሊ መንእሰይ ትግራይ ኣብ ልዕሊ ትግራይ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብጣዕሚ ዓበይቲ ሓደጋታት ይፍጸሙ ኣለዉ እዮም ሓበሬታና ነዚ ዝመስል ክቡራት ተኸታተልቲ ሎ ቲቪ ኣብ ናይ ዳሓር መደብና ክሳብ ንረኸብ ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም